پس یوسف از فرعون ورجه شکی تمام سرزمین مصر بگرده. تمام 7 سال فراوانی میان سرزمین مصر محصول فراوانی بورده. او سالان میان یوسف فرمان ده همه محصولات سراسر مصر به انباران شهران باورید. تمام محصول انبار کنید. یوسف تا تنستی دریا کنار فرش منستان گندمان انبار بگوده. تو که کسی نتنستی وشنه بیشمره. پیش از اون که سال قحطی فرسه یوسف و زن 2 پسرون ره دنیا آورده. یوسف خو اولی زاکم منسی یعنی فراموشی نام بنه و گفته چون که خدا تمامی رنج و دوری از می پیر و می فامیل از میاد ببرده. اون خود دومی پسر افرایم نام بنه یعنی پربار، چون که بگفته خدا مرا می سرزمین رنج درون پربار بگوده. 7 سال فراوانی مصر درون به آخر برسه. و تو که یوسف پیشگویی بگوده بو 7 سال قحطی بمون. تمام سرزمینان دیگر درونم قحطی بمون بود. ولی سرزمین مصر درون گندم انباران و درون پر بود. وقتی که تمام مصر میان قحطی بود، مردم گندم و بستی شدی فرعون ورجه التماس کنیدی. فرعونم تمام مردم ها بگفته بشید یوسف ورجه هر چی شمارگه پوتو بکنید. وقتی که سراسر کشور مصر قحطی بود، یوسف انباران وگود گندمان مصریان بفروخته، چون که سراسر مصر پل قحطی بود. مردم تمامی سرزمینان دیگرم اموید مصر یوسف ورجه که گندم بینید، چون که تمامی زمین سر خوشسالی بمون. وقتی که یعقوب بشنوست مصر درون گندم فراوانه، خوزدکنه بگفته چرا ای بپایی سایدی ایتا اوکه نگاه کنیدی؟ بشنوستم که مصر درون گندم فراوانه، بشید دوی گندم بینید باورید که زنده بمانیم و نمیریم. 10 از یوسف برارن را دگفتیدی بشید مصر که گندم بینید. ولی یعقوب بنیامینه که یوسف برار تنیبو و شنامره حسین نگوده، چون که ترس داشتی اون سرم بلاوه. یعقوب و پسرانم از اوشنی بید که گندم و بسی با مبید مصر. وقتی که اون برارانم فرسیدی یوسف جلو با احترام زانو بزیدی، خوشن سر بجیر باوردیدی. حتی که یوسف خوب برارانه بیده خوشن بشناخته، ولی وانمود بگوده که خوشن نشنسه، تندی هم را حرف زنه. خوشن باورسه از کوی آیدی؟ خوشنم جواب بده دی از سرزمین کنعان با مویم که گندم و خوراک بینیم. یوسف خوب برارانه بشناخته، ولی اوشن یوسف نشناخته دی. ولی یوسف خوابانیه که درباری اوشن بیده بود به یاد باورده و گفته شما جاسوسی دی با مویدی بدینید که همی سرزمین بیدفاعی سه. اوشن جواب بده دی نه سرور، امان شمی غلامان با مویم گندم بینیم. امان شمی غلامان 12 تا براریم. ایده پیره پسریم که سرزمین کنعان زندگی کنه. امی کجی برارم هسته اونو برجه ایسه. ایده از امی برارانم گمگور بسته.
یوسف شنا بگفته هنه که شما را بگفتم شما جاسوسی دی. پس شما را اتوی امتحان کنم و جان فرعون قسم که تا شمی کجی برر این نیه و نلم از مصر بشید. این فرض خودتان میان اوسیه کنید باشه شمی کجی برر باور ایه. وشان دیگرم زندان درون ایسیدی که بفهمم حقیقت گفتن در دیانه. اگر هر چی بگفتیدی حقیقت نداره به جان فرعون قسم که جاسوسی دی. پس یوسف همتان سر زندانی بگوده. روز سوم شنا بگفته هر چی شما رگم انجام بدید که زنده بمانید چون که من از خدا ترسم. اگر شما مردان درستکاری ایسیدی این نفر از شمی بررن زندان درون بیسه. وشان دیگرم گندمان بار بزنید ببرید شمی فامیلان ره که بی خوراک نمانید ولی شمی کجی برره و باورید میبرجه. تا بفهمم شمی حرفان درست و نمیرید. هم دیگه را بگفتیدی یقین داریم امی کجی برا را همراه بدی بگودیم چرا که اون خود جان و وسی همراه التماس کدی امان اون پریشانی بدیم ولی اون محل نگودیم هنو وسی ایسی که گرفتار ببستیم. روبین جواب بده من شما را بگفتم که در حق اون گناه نکنید ولی شما گوش نگودیدی. پس اون خون دگفته امی گردن و اون جواب پس بدیم. وشان ننسیدی که یوسف وشان حرفان فهمه. یوسف پشت گود و گریه بگوده. وقتی که وگردسته فرمان بده شم اونه بگیرید اونه برران چشم جلو دودید. بعد از اون یوسف دستور بده وشان خورجین گندم امرا پورا کنید هر کس نقره خودش کیسه درون بنید. خوراک سفرم وشان فدید. وشان گندمان بارا خوشان اولاغان کنیدی را دکفیدی. غروبدم فرسید نخلستانی میان که شبوی بهسید. ایتی از وشان شولاغا خوراک بده وقتی خوب کیسه بکنه خوب پول نقره و درون دیده. خوب برره نبو گفته می پول نقره و گردنه ایدی. بیدینید می کیسه درون نه. از ترس وشان دیل لرزه دکفه. ترسان و لرزان همدیگه را بگفتیدی اندی چی بلاییستی که خدا می سر باورده.